السلام علیکم ګرانو هیوادوالو، خدای دې وکړي چې ټول روغ جوړ او خوشحاله اوسئ. امید لرم چې ژوند به مو ښه روان وي. یو نوی درس ته ښه راغلاست. montrer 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 ښودل asseoir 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 کیناستل parler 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 خبرې کول dépenser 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 لګول مصرف کول cracher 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 تف کول gâcher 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 خرابول répondre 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 اخبارول se tenir debout se tenir debout se tenir debout ودرېدل commencer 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 پیلول شروع کول rester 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 پاتې کېدل